نہ چلی۔ بادشاہ دا رتبہ بلند ہے، اتنی بلند صلوات۔ چھیویں لال ولایت دے فرمیندے، جیڑھا میرے دادے علی تے کھل کے صلوات پڑھے، اوندے رزق اچ کمی نہیں ہوندی، اچی صلوات پڑھو۔ میرا پہلا چانس بھائی مجاہد، بھائی ظفر دا حکم، حکم دی تعمیل۔ تہاݙے چہراں دی زیارت ہو ڳئی۔ مجلس نگرانی میں پڑھݨا چاہندا، جیویں نمازی نماز پڑھدا ہے۔ مجلس میں لمبی پڑھاں ہا، میرے چاچا جی ہوݨی وی سفر کرݨا ہے، میں وی سفر کرݨا ہے۔ تے حاضری میں ایویں لواوݨا چاہندا، میں پھر کہہ رہیا، جیویں نمازی نماز پڑھدا ہے۔ میں آہدا رہناں، علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ بھئی جیڑھا بندہ ٻولݨ آئے، سارے ݙینہہ دی منافقت مینوں ݙے نہ، میں ذرا منافق دے ویڑھے سٹاں۔ میرے عزتاں آلے چاچا جی موجود، بس انہاں کولوں دعا گھنݨی، تہاݙے کولوں وی دعا گھنݨی۔ علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ پھر کہہ رہیا، علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ اڳوں آہدا، خدا دا جلوہ جے ݙیکھݨا ہے، علم دی تھلی دے وچ کھڑا ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ یہ معیار ہے بھائی، کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، صدقے بھائی۔ کیا بات ہے بھائی۔ علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ اڳوں آہدا، خدا دا جلوہ جے ݙیکھݨا ہے، علم دی تھلی دے وچ کھڑا ہے۔ اڳوں مسکرا کے آہدا، جہان سارے دا رزق صفدر علی دی تلی دے وچ کھڑا ہے۔ جیڑھا بندہ ہݨ وی پچھے رہ ڳیا، مقدر دا گلہ کرے۔ ماں حسین دی تھانوں رنگ لاوے، وسدے رہو، ٻیٹھے رہے او دے دھوتی۔ ماں حسین دی تھانوں رنگ لاوے، جیڑھے قصیدے دا حکم کیتا نے، او قصیدہ پڑھ کے تہاݙے کول دعا گھناں۔ چلو ہک میں شعر ہور پڑھداں چا تے تہاݙے کول گھندے ہی دعا چا۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، اسے قصیدے دا حکم ہوئے، میں ہک شعر پڑھ کے گھنݨی دعا ہے۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ اگر کربلا دی، اچھا جی، اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی، جے فضہ دے ہتھ وچ ٻہاری نہ ہوندی۔ جیو، تسی جیو۔ جیو۔ جیڑھے قصیدے، ماں حسین دی تھانوں رنگ لاوے، اللہ پاک بانی مجلس نوں رنگ لاوے۔ جتنے عزادار آئے ٻیٹھے ہو، جھولی چا کے دعا پیا کرینا، مولا تھانوں بھیݨ بھرا دا زوار بݨاوے۔ جیڑھے قصیدے دا حکم، جلدی جلدی نال او قصیدہ پاک پڑھ کے دعا گھنݨا چاہنا ہے۔ اجازت؟ میں قصیدہ پاک شروع کراں۔ قصیدے آلی صلوات پڑھو۔ کیا بات ہے بھئی۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ جیو بھائی، تھوڑا آواز ݙیویں بھائی۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ مصرع ثانی پڑھ کے ساراں کولوں دعا گھنݨا چاہنا۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ انہاں ہتھاں دی خیر بھائی، گھنݨی دعا۔ اڳے دا پترا۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ ماتمی عزادار واسطے دعا منگݨی، ماتمی عزادار واسطے دعا منگݨی۔ بھائی مجاہد بندے ویکھن، موت توں ݙردن، موت توں ݙردن، موت توں ݙردن۔ ڳل ماتمی عزادار نال۔ نت دعا منگدا ہے ہر ہک ماتمی۔ نت دعا منگدا ہے ہر ہک ماتمی، موت وی آوے تاں آوے کربلا۔ جیڑھا بندہ پچھے رہ ڳیا بھئی، اوندے نال ڳل نہیں۔ جیندے رہو۔ تہاݙی کیا بات ہے بھئی، تہاݙی کیا بات۔ چاچا جی کول دعا گھنݨی ہے۔ اچھا جی، اچھا جی، لکھاں وار پڑھدا رہواں۔ ماں حسین دی تھانوں رنگ لاوے۔ بسم اللہ کرو، تہاݙی۔ ہݨ نصیباں نوں جڳاوے۔ توں منع پیا کریندا۔ چاچا جی بندے ویکھے، کروڑاں روپے چائی ودن، کروڑاں روپے چائی ودن، زواری تے نہیں ونڄ سڳدے۔ غازی آلا مال آ، سردار آلا مال آ، کینوں کربلا توں منع پیا کریندا، کائنات دے مل دا شعر پڑھ کے دعا گھنݨا چاہنا۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ اڄ وی آندی ہے صدا عباس دی۔ اڄ وی آندی ہے صدا عباس دی۔ بے وفا ہرگز نہ آوے کربلا۔ ݙیکھیں بھئی جیڑھا بندہ ہݨ پچھے رہ ڳیا۔ ٻولو، ٻولو، علی حق، علی حق، علی۔ کربلا، ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ جیو بھائی۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ اچھا بھائی، جتنی جلدی کر سڳدا میں اتنی جلدی پیا کرینداں۔ تساں اساں زواری تے جو ویندے ہیں، ݙسݨا چاہنا، ساکوں اڳوں ملݨ کون آندا ہے؟ عقیدہ ہووے بندہ ونڄے زواری تے، بندہ ہووے عقیدے آلا، تے تھانوں تے سانوں ملݨ کون آندا ہے؟ بڑا کامی شعر پڑھے، اڄ اس دھرتی تے پڑھ کے دعا گھنݨا چاہنا۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ اوندی کردے ہن زیارت انبیاء۔ اوندی کردے ہن زیارت انبیاء۔ جیڑھا وی ہک وار ڄاوے کربلا۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ جیندے رہو بھئی، مل ڳیا حصہ، ماء حسین دی تھانوں رنگ لاوے۔ آؤ بھئی ݙسݨا چاہنا۔ اچھا بابا جی، ایندے متبادل، کائنات دے مل دا، ایندے متبادل تینوں اس توں وݙا شعر سݨاواں تے گھنݨی دعا ہے۔ آؤ ݙسݨا چاہنا، تساں تے اساں فرش تے جو رہندے ہیں، فرش دے کھاݨے کھاندے ہیں۔ بابا جان آ تینوں ݙساں، ہک زمین ہی فرش تے، کھاݨے عرش دے آندن۔ جتنا تیرا معیار بلند ہے، اتنا بلند شعر پڑھ کے نگران دعا گھنݨا چاہندا ہے۔ ہݨ نصیباں نوں جڳاوے کربلا۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ فرش تے آدم دی کل اولاد نوں۔ فرش تے آدم دی کل اولاد نوں۔ عرش دے کھاݨے کھواوے کربلا۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ تہاݙی کیا بات۔ نصیباں نوں جڳاوے کربلا۔ جیو بھائی، تہاݙی کیا بات ہے، مولا تھانوں زندہ سلامت رکھے۔ ہے تمنا۔ ڈائریکٹ شعر پڑھݨا چاہنا، ݙسݨا چاہنا، زواری تساں تے اساں کرݨ ویندے ہیں، ہور زواری کون کرݨ آندا ہے؟ صبح دا اگر کہیں اے جیہاں شعر پڑھے ہووے، بے شک نہ ٻولی۔ جے میرا حق بݨے، میں 400 کلومیٹر سفر کر کے آیا، بس میرے نال ٻولی ضرور بھائی۔ عظمتاں ݙیکھو زواری واسطے۔ عظمتاں ݙیکھو زواری واسطے، خود علی مولا وی آوے کربلا۔ ہے تمنا رب وکھاوے کربلا۔ جیو۔ آخری شعر، اسے شعر تے دعا گھنݨا چاہنا۔ میرے چاچے جی ہوݨی دی موجودگی چ انہاں دیاں دعاواں دا اثر اللہ پاک۔ جھولی چا کے دعا پیا کرینداں، انہاں چاچے نصرت خان صاحب دا سایہ ساݙے سراں تے قائم و دائم رکھے۔ انہاں دیاں دعاواں دے اثر ہن۔ یا علی، یا علی۔ اچھا بھائی، کربلا وسدی تاں سوہݨی پئی اے۔ آؤ سارے رل کے دعا منگدے ہیں، کربلا وسے کیویں؟ سارے رل کے دعا چا منگدے ہیں۔ کائنات دے مُل دا شعر پڑھاں۔ ہݨ نصیباں نوں جگاوے کربلا۔ اے تمنا رب وکھاوے کربلا۔ ہݨ نصیباں نوں جگاوے کربلا۔ اے تمنا رب وکھاوے کربلا۔ ہے دعا یا رب ہر حبدار دی۔ ہے دعا یا رب ہر حبدار دی۔ ٻاہروں آ کے وساوے کربلا۔ اے تمنا رب وکھاوے کربلا۔ جیندے رہو، ماں حسین دی تھانوں رنگ لاوے۔ قصیدے ترائے سݨیساں تے گھنساں دعا۔ اچھا، 3.5۔ دعا ہو ڳئی، اٹھی آؤ۔ اچھا جی، اچھا جی، اچھا جی۔ ٹھیک ہے جی۔ قصیدہ ہور، او وی میرا قصیدہ پورے ملک وچ وائرل ہویا۔ چھاں، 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 علم دی چھاں۔ میرے شہر دا نام مظہر یاسر، بالکل 0 میٹر قصیدہ، جیویں تساں اس قصیدے تے مُل پائے، اس تے وی مُل پا ݙیو۔ ہے اجازت، میں قصیدہ شروع کراں؟ چھاں، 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 علم دی چھاں۔ انہاں ہتھاں دی خیر ہووے بھئی۔ چھاں، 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 علم دی چھاں۔ مصرع ثانی پڑھ کے میں ہݨ تئیں کسے نوں نہیں آکھا میرے نال ٻولیں۔ جتنے بزرگ ٻیٹھے ہو، تہاݙے کولوں دعا گھنݨا چاہنداں مصرع ثانی پڑھ کے۔ چھاں، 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 علم دی چھاں۔ ݙیکھاں ٹھرن اکھیاں۔ چھاں، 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 علم دی چھاں۔ ݙیکھاں ٹھرن اکھیاں۔ چھاں، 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 علم دی چھاں۔ ݙیکھاں ٹھرن اکھیاں۔ نوکر شبیر دا ہاں، ایندے سوہݨے ویر دا ہاں۔ نوکر شبیر دا ہاں، ایندے سوہݨے ویر دا ہاں۔ منگدا میں غازی دا۔ چھاں، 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 علم دی چھاں۔ ݙیکھاں ٹھرن اکھیاں۔ چھاں، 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 علم دی چھاں۔ کائنات دے مُل دا شعر پڑھاں بھائی۔ ٹھرن اکھیاں۔ محشر وچ چین ہوسی، اوندا وارث حسین ہوسی۔ محشر وچ چین ہوسی، اوندا وارث حسین ہوسی۔ جیکوں ملسی علم دی چھاں۔ بھئی رک ونڄ، ٻول سڳی ٻولیں، ٻول سڳی ٻولیں، ٻول سڳی ٻولیں۔ کیا بات ہے بھئی، تہاݙے سݨن دی کیا بات ہے۔ جیڑھی وجہ توں اے قصیدہ میں شروع کیتا ہے بھائی جان، انہیں حکم کیتا ہے۔ او کیا نام ہے انہاں دا بھائی؟ جنہاں دی اولاد واسطے آکھا وے۔ جنہاں دی اولاد واسطے۔ بھائی اسمیل، اللہ پاک انہاں نوں حیاتیاں آلا ماتمی عزادار پتر ݙیوے۔ اے میں شعر پڑھدا پیاں، تساں داد بے شک نہ ݙیوائے، آمین ضرور آکھائے۔ اڳلے سال او اسے امام بارگاہ اچ بھائیاں آکھے 5000 روپیہ ݙیسن۔ ہݨ سارے رل کے آمین چا آکھسوں، دعا مل ویسی۔ چھاں، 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 علم دی چھاں۔ ݙیکھاں ٹھرن اکھیاں۔ چھاں، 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 علم دی بات ہے بھئی، تہاݙی کیا بات ہے، سیدہ راضی ہووے، تہاݙی کیا بات ہے۔ اسے دے متبادل ہک ہور شعر تے دعا گھنݨا چاہنداں بھئی۔ چھاں، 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 علم دی چھاں۔ ݙیکھاں ٹھر نہیں اڳیا۔ چھاں، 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 علم دی چھاں۔ ݙیکھاں ٹھر نہیں اڳیا۔ اے بدل ݙیوے تقدیر، ایندی اے وکھری تاثیر۔ اے بدل ݙیوے تقدیر، ایندی اے وکھری تاثیر۔ اتوں پتر منگن ماواں۔ چھاں، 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 علم دی چھاں۔ ݙیکھاں ٹھر نہیں اڳیا۔ راضی ٻیٹھے ہو؟ طبیعت لڳدی پئی؟ دعا گھنݨا چاہنداں۔ انشاءاللہ ہک سال زندگی رہی تو پھر حاضری، دعا گھنݨی ہے۔ او علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی دا، علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی دا، علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی دا، علم میرے انہاں دا ساؤنڈ بڑھا لالا۔ علم میرے سوہݨے غازی دا، علم میرے سوہݨے غازی دا، علم میرے مرشد او لک نہیں سڳیا، لکدا رہیے، لک نہیں سڳیا، لکدا رہیے، لک نہیں سڳیا، لکدا رہیے۔ عقل غریب دا چکدا رہیے، عقل غریب دا چکدا رہیے۔ ایݙی کمل پیر بݨایا ای، مسئلہ دھی توں پچھدا رہیے۔ علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی۔ ٻول سڳی، ٻول نہیں۔ بھائی جان، انہاں دا اُتے رکھو، انہاں دا تھوڑا ہک آواز ݙیو۔ او علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی دا، علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی دا، علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے۔ خوشی نال ضد کر کے غمی رلیندے، خوشی نال ضد کر کے غمی رلیندے، خوشی نال ضد کر کے غمی رلیندے۔ او جیڑھی شے رلیندے نکمی رلیندے، او جیڑھی شے لڳیندے نکمی رلیندے۔ او نبی دے بچناں دی بݨدا سواری، اوندے نال کوفے دے کمی رلیندے۔ علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی دا، علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے۔ میرے علی نے میرا ہرگز خیال رکھا ہے، میرے علی نے میرا ہرگز خیال رکھا ہے، میرے علی نے میرا ہرگز خیال رکھا ہے۔ میرے لیے جنت میں محل بے مثال رکھا ہے، میرے لیے جنت میں محل بے مثال رکھا ہے۔ دشمن علی کا جنت کے دروازے پہ آ کے تو دیکھ، میثم نے تیرے لیے جوتا سنبھال رکھا ہے۔ علم میرے مرشد۔ بھائی ٻول سڳی، ٻول نہیں، ٻول۔ او علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی دا، علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی دا، علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی۔ بھاویں حافظ ہے، بھاویں قاری ہے، او بھاویں حافظ ہے، بھاویں قاری ہے، او بھاویں حافظ ہے، بھاویں قاری ہے، او بھاویں ملک خان لغاری ہے، او بھاویں ملک خان لغاری ہے۔ اوئے او جنت وچ نہیں جا سڳدا جیڑھا ٻارہویں دا انکاری ہے۔ علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی دا، علم میرے مرشد غازی دا، علم میرے سوہݨے غازی دا۔ سید آہدا میں ول نہ آساں تہاݙی نگری دے۔ ایہو ٹائم ہکو وین گھن کے دعا ونڄݨی بابا جان۔ مدینہ ای نانے دا، وسدا ای حسین بادشاہ سوہݨا پیا ہے، اللہ ڄاݨے کیڑھی مجبوری ہے۔ آیا ٻیٹھے نانے دی مزار تے رو رو کے آہدا ٻیٹھے، میں ول نہ آساں تہاݙی نگری دے۔ او میتھوں بے شک قسم چواوو، او ݙوہیں بھیݨ بھرا لکھا ݙیندے ہیں، لکھویندے او جو لکھا۔ واہ بھئی واہ، واہ بھئی۔ نوکراں، نوکراں، نوکراں۔ ہکو ویݨ کرݨے، میں ول نہ